رائبا وڏي موجن ۾ آ. ها ڀا موجا ئي موجا آهن هتي ته وڏا مزا ئي مزا آهن باقاعده فرسٽ ڪلاس مزا آهن. ها. ها ها باقاعده وڏا مزا آهن. اڇا تان وڏا موجن ۾ هتي آهيو معنيٰ خوش آهيو. باقاعده خوش آهيون دبئي ۾ آهيون پر وڏا خوش آهيون. صبح تان هيء سائيڪل اٿئي جنهن تي ماڻهو مزوري تي ويندا آهن. ٻي هيء سائيڪل اٿئي هي سائيڪلون بيٺيون اٿو جيڪي دبئي ۾ مزوري تي ويندا اٿو صبح تان پنجين بجي قرآن ڏسي ٿو ڪوڙ نه آهي پنجين بجي ايندا اٿو هي پنهنجون گوڏيون پاڻ ڌوتيون اٿئون اچو اچو هي ته ائين سٿڻيون اٿو هي انهن جون ڪمائڻ وارن جون هي خميسون اٿو هي سٿڻيون اٿو هي خميسون مولائن جون الله ڏسي ٿو پاڻ ڌوتيون اٿئون اوڏي ڪو پنهنجا لٽا ڌوئيندو پاڻ رڳي پنج پئسن کان پنج پئسن کان ايمان سان جيڪو ماڻهو سان حشر ٿو ٿئي منهنجا ڀاء اهو الله ٿو ڄاڻي پنجين بجي دران پنجين بجي صبح سان پنجين بجي چئين بجي ساڍي چئين بجي پنجين بجي ننڊ مان اٿندا آهن رات شام جو تقريبن اٺين بجي گهر ايندا آهن. اڇا تان ڪائين ويو ٿا اٿو. اسان ته هڪڙا گهمڻ ڦرڻ جي حساب سان آيا آهيون اسان ته گهڻي دير ٿا اچون پر ماڻهن سان وڏو حشر آهي يار جيڪڏهن ماڻهو سڌري پئي جيڪڏهن پنهنجي ڪنهن شهر ڳوٺ ۾ روزگار ڪري ته بهتر ڳالهه آهي باقي هتي يقين سان وڏي تڪليف آهي الله جي مهرباني آهي باقي معنيٰ فوٽو ڀلا ٿا اچن معنيٰ ڪمپنيون سٺيون آهن باقي ڄڻ جيڪو آهي نه ڏسڻ معنيٰ هڪڙو اچي ماڻهو گهمڻ اچي باقي ڪمائڻ ادا معنيٰ هيڏي مان ته نه اچجو منهنجا ڀاء. ڪنهن ميسيج ڪو پنهنجي پيارن جي لاء جا هنن جي لاء پنهنجي پيارن جي لاء بس اهو ئي ميسيج آهي ته هيڏي نه اچجو معنيٰ ائين نه چئجو ته معنيٰ پاڻ اتي آهي وري اسان کي جهلي ٿو معنيٰ ٻيا به جيئن چوندا آهن ته پاڻ اتي آهي خدا جو قسم ماڻهو سان اهڙي حالت ٿا ڪن اهي توهان کي خبر ناهي اهو مون کي خبر آهي توهان سان ماڻهن ڪجهه سان ٿيو اهڙي آهي حالت ٿا ڪن. توهان ڪنهن کي ڪاٿي ڏٺو اهو معنيٰ حالت. اڍائي سو جنهن کي 12 سو پگهار ٿي ملي نه ته ان سان حشر ڪهڙو آهي خدا جو قسم آهي ماڻهو چوندا آهن ته اهو چوندو آهي وڏي لئه ڪندو آهي يا ڇا ڪندو آهي نه ته اتي ڳوٺ اچي ڊاڙندو آهي نه مان هيئن ڪندو آهيان هونئن ڪندو آهيان منهنجي منهن تي ڳالهه ڪري ته معنيٰ ڇٽڪو ڏئي وجهانس. اتي ته وڃن ٿا دبئي وارا ته فل بوسڪي ون ٽو فائيو گاڏي لڳل اٿن سوني چين ڳچي ۾ لڳل اٿن ها منڊري هاڻي لڳل جيڪي اٿن. هتي هتي جيڪي هتي مان ڏسندو آهيان جيڪي ڪم ٿا ڪن اوڏي وري اهي پوء ڄاڻن ته پوء وري ڪنڌ لاهيان نه معنيٰ ائين ته معنيٰ اهڙي لئه ڪن ته. اڇا. پوء وري هت وارا پئسا وسريندن جا هن مهل هن موسم ۾ به ايڏو ته گرم پاڻي جو باهه پنيون ٿيون سڙن. ڇو توهان وينجهندا نه آهيو يا. ماڻهن سان حالت تي نه اچو هيڏي معنيٰ توهان کي الله حياتي ڏيو هيڏي نه اچو معنيٰ مان فضيلت سان چوان ته هيڏي نه اچو معنيٰ ڪير به اچي ته معنيٰ هيڏي دبئي نه اچي معنيٰ ڪراچي وڃي ڪمايو سو حيدرآباد ڪمايو هيڏي ڪاڏي ڀڳا بيٺا آهيو هيڏي ڀڳا جاتي معنيٰ تڪليف تڪليف ٿئي اوڏي ڀڳا بيٺا بس رڳي فوٽن جي لاء معنيٰ ائين ڀڳا بيٺا هيڏي. وڏي بلڊنگ ۾ ڏسي ۽ فوٽو ٿا ڪڍرايو ۽ توهان موڪليو ٿا فيس بڪ تي تڏهن ته ماڻهو تو چريا ٿا ٿين نه. اهي پرايون آهن نه بلڊنگون ڪو منهنجي پيء جون آهن ڇا؟ اهي مڙئي اسان بيهي ڀرسان بيهي فوٽو ڪڍرائيندا آهن مڙئي ماڻهو کڻي ڇتا ٿي پيا آهن پيا ايمان سان وڏي حالت اٿو اچو ٿا اونئي ٽي ٽي لک روپين جي ويزائون وٺي وٺي معنيٰ اهي جيڪي آهن ته اهي ماڻهو ڪينسل ڪرائي هليا ٿا وڃن 15 ڏينهن بيهي. اڇا اتو ٻيو به هڪڙو ڇوڪرو تيار ٿيو آهي توهان جي ها پاڙي جو. اهو هڪڙو منهنجو دوست به تيار ٿيو آهي نه وري ٻيو به هڪڙو اچي ٿو اهو به ٽرڙائپ ٿو ڪري ۽ سجاد جيڪو نالو اٿس اهو پاڻ چنو آ رهندو ڏوڪري ۾ آ اهو به تيار ٿيو آ ٽرڙو ٿيو آ ته مان به دبئي دبئي وڃان هتي ايندو ته وري خبر پوندس نه پاڻ ئي ته وري معنيٰ جڏهن اربع اسر سان اٿاريندو ته پوء خبر پوندس. پوء پاڻ معنيٰ ڪپڙا به پوء پاڻ ڌوئي هر شيء پاڻ ڪري نه. ها ٿورو ڪم ته گسائين وري چوندي هازا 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 ڪن گوڏي وري اهڙي ٿا وڄائين جو ماڻهو کي امڙ جو کير ٿو ياد اچي ته معنيٰ هي ڇا ٿو ڪري اهڙي حالت آهي. ات ڪيئن ٿا گهمن؟ اتي الله جي مهرباني اٿن اتي ته فرسٽ ڪلاس نموني سان گهمندا آهن يقين ڪر ڀاء جيڪي معنيٰ اهي ٻن مهينن جي پگهار رکي ڪري پاڻ وٽ آخر ۾ اها موٽر سائيڪل کپائي ٽڪيٽ ڪري هيڏي ايندا آهن پوء معنيٰ ٻي کان ملي ته ٻارهين سئين مهيني وارو ادا هي ڪهڙا بنگلا ڳوٺ ٺهرايا هوندئي. حالت ٿا ڪن ماڻهن سان مهرباني ڪري معنيٰ پنهنجي شهر ۾ پنهنجي ڳوٺن ۾ روزگار ڪو سٺو ڪيو باقي هتي معنيٰ دوستو ايمان سان وڏي حالت اٿو الله ڏسي ٿو هي سٿڻيون پويان ڏسو هي پاڻ ڌوتا اٿئون جيڪي وڏيون وڏيون ڪاٽن جون ڪمبر پائيندا آهن لانڪاڻي پائيندا آهن سکر پائيندا آهن دبئي پائيندا آهن وڏيون وڏيون ڪاٽيون هتي پاڻ ٿا ڌوئن مولا ڪهڙو به ڪهڙو به خوش ٿيندا آهن ڪهڙو به ون ٽو ون تي گهمندا آهن موٽر سائيڪلن تي گهمندا آهن سٿڻيون پنهنجون پاڻ ڌوئيندا آهن نه ته اعتبار ڪر الله ڏسي ٿو اسر سان اٿي اسر جي اذان کان اول اٿندو آهي نماز تي ڪونه اٿندو آهي 40 روپيا مزوري تي اٿندو آهي. ۽ ڳوٺ ۾ نماز پڙهندا آهن؟ جمعي جي ڏينهن نماز نه پڙهندو آهي جڏهن جمعي جي ڏينهن پاڻ نماز تي نه ويندو آهي اهو جڏهن ڀؤ الله جي ڀؤ کان نه ڊڄندو آهي. مالڪ جي ڀؤ کان ته ڪلاڪ ڪم ٿو گسايان تڏهن وڃي نماز تي ويندو آ. اهڙا به اٿو ماڻهو جيڪي نماز پاڻ نه پڙهندا آهن پر ڪم جي ڀؤ کان پوء به چوندا آهن ته نماز پڙهون. هتي نماز جي موڪل ڏيندا آهن باقي نه ته هن کي باقاعده هٿ سٺي نموني سان هنيو اٿئي. هيء ٻي سٿڻ، هيء گوڏ، هي چار سينڪليون منهنجا ادا. الا حياتي ڏيندي پنهنجي پاڻ هلائيندا اٿو. صبح سان تقريبن ائين سمجهه ته گهٽ ۾ گهٽ 15 20 ڪلو 15 ڪلو پنڌ ڪري ويندا اٿو هن موٽر سائيڪل تي. رستا صاف آهن پر زئون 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 اتي. ۽ اتي ڏسين ته ڪيئن ٿا گهمن پوزيشن ۾. اتي ون ٽو فائيو سي ڊي وري اسان کي ڏسي ٽهڙا ٿيندئي ڊرون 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 ڊرون. هاڻي تون ڪري ڏيکارجانء ڪمبر ته مان توکي ڏسندم. مهرباني.